شامل کرتے ہیں گوادر سے ہمارے بیورو چیف سلیمان ہاشم کی رپورٹ کے مطابق، گوادر شہر کے مختلف علاقوں میں گزشتہ 4 دنوں سے پانی کی فراہمی شدید متاثر ہے، جس کے باعث شہری شدید مشکلات کا شکار ہیں۔ پانی کی قلت نے عوام کو بوند بوند کے لیے ترسا دیا ہے۔ نیشنل پارٹی کے کونسلر فیض نگوری نے آج پبلک ہیلتھ کے واٹر ٹینکوں کا دورہ کیا، جہاں پانی مکمل طور پر نایاب پایا گیا۔ ان کا کہنا تھا کہ گوادر جیسے ابھرتے ہوئے شہر میں بنیادی سہولیات کی عدم دستیابی افسوسناک ہے۔ انہوں نے گوادر ڈویلپمنٹ اتھارٹی، GDA اور گوادر پورٹ اتھارٹی اور محکمہ پبلک ہیلتھ ڈپارٹمنٹ کے دعووں پر سوال اٹھاتے ہوئے کہا کہ اگرچہ یہ ادارے عوام کو پانی کی کمی سے بچانے کے وعدے کرتے ہیں، مگر عملی طور پر صورتحال اس کے برعکس ہے۔ پانی کی شدید قلت واضح طور پر نظر آ رہی ہے اور ادارے اپنی ذمہ داریوں میں ناکام دکھائی دیتے ہیں۔ کونسلر نے متعلقہ حکام سے اپیل کی ہے کہ وہ فوری طور پر اس انسانی بحران پر توجہ دیں اور شہریوں کو ان کا بنیادی حق صاف پانی فراہم کریں۔ ما مروچی کہ ہستیں مردمانی باز شکایت ءَ واٹر سپلائی ءَ اتکگاں، واٹر سپلائی ءَ مروچی کہ ہستیں 4 روچیں دا آپ آئیگا نہیں۔ او گوشن کہ ہستیں اودا سوٹ ڈیم ءَ من گو شادی کور نیما پیپ میں پرشتگاں، کلپ دزتگنت۔ بلے نی آپ ءِ اے مسئلہ روچ پہ روچ شدید بیان انت۔ او اے سجیں علاقہ کہ مختلف وارڈانی مردم ہمارا گپتگ کہ مئے کرا آپ نے، بازیں مسیتانی توکا بھی آپ نے کہ مردم وضو بگراں۔ او اے واٹر باکس توکا ہچ آپ نے۔ گوادر پورٹ ءَ اے مئے the public health عملہ جست کتا، گوشی مارا گوادر پورٹ ءَ چہ 24 گھنٹہ آپ اتکا۔ صرف اے 1 گھنٹہ یا بیتا، 24 گھنٹہ اتکا، صرف ما چلائینتا 1 گھنٹہ یا ہم یا میتگی یا پورا نہ کتگی۔ او من گوشاں کہ ہستیں بایدیں صوبائی حکومت کہ ہستیں اے حوالہ ءَ او مئے ہستیں توامیں ڈپارٹمنٹ کہ ہستاں آپ ءِ حوالہ ءَ کہ آپ کہ آیانی ذمہ داری دیگ بیتا، بایدیں اشی سرا جلدی چی بکناں۔ او آپ ءِ چلائینگ نہ پورٹ کار ایں، نہ GDA کار ایں۔ آپ و پبلک ہیلتھ کار ایں، باید پبلک ہیلتھ ءَ ذمہ داری دئیگ بہ بی۔ بلے ادا آپ ءِ نہ بیگ وجہ ءَ چہ عام مردم کہ ہستیں سک باز پریشان اَنت۔ ادا بیا اے سجیں واٹر باکس تو ٹانکی ایں، اے ٹانکی ءَ بچار۔ آ بلائیں آ سیڈ ءَ ٹانکی ءَ اے درست کالیکاں۔ مروچی 4 روچیں آپ ءِ سپلائی ادا بیگا نہیں۔ او من اے سرپد باں کہ ہستیں، بایدے کہ ہستیں جلد سے جلد اے کہ ہستیں آپا بحال بکناں، مخلوق کرا نہ صوبہ گونڈولیں چائے بنائینگا اسکول واسطہ آپا، نہ وضو کنگا آپا۔ اے مین ٹانکی، اے بھی ٹانکی کہ ہستیں پبلک ہیلتھ ءِ ماسک مت آتا، اسی توکا بھی آپ ءِ جند بھی نیستیں کہ ہستیں اے آپارا کہ ہستیں سپلائی بکناں۔ او لہذا کہ ہستیں انچکیں بلائیں نعرہ جنگ بیگیں، سی پیک، پاک چینا اکنامک کوریڈور، بارے چی چی گپایاں، بلے آپ ادا نی ہچ نیستیں۔ اشی لائن پرشتگاں، بایدیں لائناں جلدی بحال بکناں، جلدی ادا آپ سپلائی بکناں۔ 4 روچیں ٹینکیاں آپ مان نیں، مئے ادے عملہ جست کتا، اے گوشاں کہ بھائی آپ ادا نی، ما آپ کجا چہ بیاریں مردماں بدیں، ایشانی گپ بھی صحیح ایں۔ او دومی مروچی کہ ہستیں پبلک ہیلتھ یک ہستیں ٹربائن کہ ادا لگتا آ بھی ستکا، اے ٹربائن بھی مرچی ستکا کہ ہستیں بایدیں اشی بھی پوری طور پر بحال بکناں کہ اودا چہ آپ بحال بھی مردمانا آپ برسی۔ او ما کہ ہستیں ادے نمائندہ آں، ادے کہ عوامی نمائندہ ہستاں، آ ہستیں واب آں۔ او ہچ وڑ کہ ہستیں پبلک ءِ حوالہ ءَ کہ ہستیں ہچ وڑیں ریلیف نے۔ او بایدیں صوبائی حکومت ءِ ذمہ داری ایں، ضلعی انتظامیہ ءِ ذمہ داری ایں، پبلک ہیلتھ ءِ ذمہ داری ایں، GDA ءِ ذمہ داری ایں، آ بایدیں پوری طور پر اے چیزانا بحال بکناں۔ او مخلوق انی سک باز پریشان ایں، عوام پریشان ایں، ہچ جگہ آپ نے۔ بایدیں آیان توکا اے چی بہ بی، جلدی وتی آپ ءِ سسٹم ءَ را بحال بکناں تاکہ مخلوق ءِ پریشانی ءَ دیر بکنائیناں۔ مئے نمائندہ تو واباں وپتگاں، آ ہچ اے حوالہ ءَ ہچ وڑیں اقدامات کنگا نیاں۔ او ما اتکاں بہ حیثیت علاقہ ءِ کونسلر کہ منا مردماں باز گتا کہ ادا بھئی آپ نے، ما پریشان ایں، ما اتکیں the water box ءِ کہ صورتحال ءَ بچاراں چی صورتحال ایں۔ اگاں مزید یک دو روچ ءَ آپ اے کہ ہستیں اودا، اے کہ ہمودا کہ اشی کہ ہستیں پال چی بیتا، پیپ کہ مئے چی کلپ چی کنگ بیتگ، اودا چہ آپ بحال کنگ مہ بیت، گڑا اے سکیں بحرانے دیما کیت ایں۔ اور آئی ذمہ دار ہمیں توامیں ادارہ کہ ہستیں، توامیں ادارہ سرا چی بھی، وہ ما ہمیں ادارہ گوں اپیل کنیں دردمندانہ کہ آ بایدیں آپ ء اے جلد سے جلد بحال بکناں تاکہ آپ ء سپلائی شروع بہ۔